السلام علیکم من اکرم شواز ہوتی یوٹیوب چینل شمارا وشت کنا گولی چاروں کا مرچی من شمارا بلوچی تامور سے برات بابتا گپ پتران کنند اشیے چار ردیاں یہ چاری ردی کجامند بیاشمار گولیں چاروں کا شما گندگایت کے سائیں برات گپائند کے پس سہرو اسپیتو سیائیں نویدہ سے رنگ پسی پیچدرگی بوتا چونکہ سے رنگ پس نبوتا ایشاں پوٹری آٹتا یہ غلط جی گولیں چاروں کا شما گندگایت کے این مرد وتی براتا رگوشی کے بیا اشترے پداں او اشترے پد ادا زاننگ نبند کہ اشترے پداں یا کہ مرد جی گولیں چاروں کا شما گندگایت کے این مرد پات کے تو برزہ کہورا چاری تو گوشید کے اشتر یک چمیا کور بوتا کہ اشیا کہورے یک نیمگے وارتک ادا زاننگ نبید کہ کہورے کجم نیمگے وارتک جی گولیں گوشداروں کا شما گندگایت کے این مرد بیٹھ کا ڈن گوشتا تا او کڑکیا چے توکے مردمنی گپاں گوشداری تو پدا وت گون پریں آوازاں گپ کنت اگہ یک مردمی ڈنہ بوشتی تو گپ بکن کڑکے کھرا او توکے مردم آئیا علمہ گندند کہ آگوں پریں آوازاں گپائند گولی چاروں کا یہ ہم یک مزنی غلطی او ظاہریں غلطی جی گولی چاروں کا شما ای چار ردی چارتن چون شمارا دوست بوتن یہ چاریں ردی میں تامران تو کا ودی کے ردی کہتیں گڑما چاروک دل پروش بند لتیں انچیں ردیاں کسانے ردیاں کہ میں تامران تو کا مانند او مارا انچو دل پروش کنند حالانکہ ماں بیچارند ای ردیانی کشگ وشند بلے میں ڈائریکٹر ہستن آئیشانی سرا کارا نان من دستبندی کنا کہ میں ڈائریکٹر ہستاں ای ردیاں کم بکنن تاکہ میں تامور دیم ترک سو من ببند شمارا ای ویڈیو چون لگتن او ایشانی بابتا شمیں لیکاو آیال چیئن او منی چینلا سبسکرائب بکنیت لائک بکنیت وتی کمنٹا علم نوشتہ بکنیت شمیں منت واراں اللہ باؤٹے